له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء. واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. وإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن تعذبهم فإنهم عبادك، وإن تغفر لهم فإنك أنت العزيز الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم رب زدني علما. قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. هر قسم جي حمد ثنا، تعريف، تحميد، عظمت، ڪبريائي الله وحده لا شريڪ له جي لائق ۽ نڀائي سزاوار آهي، جيڪو سوريه ساري ڪائنات جو رب ۽ تمام مخلوقات جو اڪيلو خالق آهي. بعده لا تعداد بيشمار انگنت درود سلام جا ڦل نشاور ٿئين عموماً الله جي تمام رسول ۽ نبي ۽ پيغمبر مٿي، خصوصاً امام الانبياء جناب محمد مصطفيٰ احمد مجتبيٰ صلي الله عليه وسلم جي پاڪ ذات مٿي. حاضرين جمعه، الله پاڪ جي پاڪ ڪلام جا سوره مائده جي هڪڙي آيت مون تلاوت ڪئي آهي. ان مناسبت سان پنهنجي پٺلي خطبي جو بقيو حصو اڄ جي خطبي بيان ٿيندو. دنيا وسيع آهي، قسم قسم جي مخلوق ۽ قسم قسم جا انسان وسين رهي ۽ آباد آهن، ته هن دنيا ۾ الفت ۽ محبت پڻ ڏسون پيا، پر دنيا ۾ جيترو بندي سين الله تبارڪ و تعاليٰ پيار ڪري ٿو، جيتري الله تبارڪ و تعاليٰ پنهنجي بندي سين محبت ڪري ٿو، يا جيترو الله تبارڪ و تعاليٰ پنهنجي بندي جو خير خواهه آهي، دنيا ۾ ان جو متبادل ٻيو ڪو شيء ناهي. بندو گنهگار جڏهن الله تبارڪ و تعاليٰ وٽ اخلاص جي نيت سين پنهنجون عرضيون، پنهنجون آرزوون رکي ٿو، اهو مهربان رب ڪوئي ٻيڻو نٿو ڏئي. جي سڄي عمر گناهه ڪئي، پوري زندگي پاپ ڪئي، سڄي زندگي نافرماني ڪئي، هينئر لوٽي آوين نه. بلڪه الله خوش ٿئي ٿو جو منهنجو بندو آخر مون سامهون آيو. ۽ حديث ۾ پان بارها سو هوندو. جيڪڏهن بندو الله تبارڪ و تعاليٰ سامهون هلي وڃي ٿو. رب معنيٰ الله جي مغفرت ۽ معافيء جي طرف الله سامهون هلي وڃي ٿو ته الله جي رحمت، رب جي مغفرت ان بندي کي ٿوري سامهون اچي ٿي. جيڪڏهن بندو هڪڙو پوء هلي وڃي ٿو الله جي رحمت سامهون ته الله جي رحمت ۽ مغفرت وک ڀري اچي ٿي. ۽ هي بندو جيڪڏهن هڪڙي بالش جنهن کي پاڻ بيٺ چئون ايترو هلي ٿو الله جي معافي ۽ مغفرت ۽ رحمت جي طرف ته الله تبارڪ و تعاليٰ جي رحمت ۽ معافي ۽ مغفرت هڪڙي بازو جي برابر انسان سامهين ڊوڙي اچي ٿي. پياري رسول صلي الله عليه وسلم ان ڳالهه جي گرينٽي ڏني آهي جي جنهن شخص ۽ هو معنيٰ مؤمن، مسلمان، اسلام وارو بندو، جنهن شخص الله تبارڪ و تعاليٰ جي خوف ۾ يا الله تبارڪ و تعاليٰ جي جنت جي تمنا ۾ يا جهنم جي عذاب نون ڊڄي ڪري پنهنجي اک ۾ جا لڙڪ وهايو، آنسو ڪرايو، لا يلج النار رجل بڪا من خشية الله. الله جي رسول صلي الله عليه وسلم جي گرينٽي جي هي ماڻهو جهنم ۾ داخل ڪين ٿيندو. دوزخ ۾ هي ماڻهو داخل ڪين ٿيندو. پوء الله جي رسول صلي الله عليه وسلم مثال ڏني حتي يعود لبن في الخرع وضرع. اي الله جي خشيت الله جي خوف ۾ روئڻ وارو ماڻهو جهنم ۾ داخل ٿيڻ ايترو ئي مهل آهي، ايترو ئي محال آهي، ايترو ئي مشڪل ۽ ناممڪن آهي، جيئن مال جي ٿڻ ۾ جا کير نڪري پنهنجي ٺانء ۾ پئي پاڇو ٿڻ ۾ لوٽي وڃي. يعني جيئن ٿڻ مان نڪريل کير پاڇو ٿڻ ۾ لوٽي نٿو وڃي، ايترو ئي ناممڪن آهي جي الله جي خشيت ۽ الله جي خوف ۾ بندو لڙڪ وهائي، روئي، گڙگڙائي، ايترو ئي مشڪل آهي هي ماڻهو جهنم ۾ وڃي. ڪيتري وڏي گرينٽي آهي. مزيد ترمذي جي روايت ۾ الله جي رسول صلي الله عليه وسلم فرمايو، جي تين قطري نون وڌاري دنيا ۾ الله جي الله تبارڪ و تعالي جي ذات کي ڪوئي قطرو محبوب ناهي. ٻه قطرا، ٻه ڦڙا، ٻه لڙڪ. ان مان پهلو هي جيڪو مجاهد جي جسم ۾ جا ميدان جنگ ۾ لوئي جو قطرو نڪري. هي قطرو زمين مٿي بعد ۾ ٽپڪي ٿو، الله ان مجاهد جي مغفرت فرمائي ڇڏي ٿو. ٻيو اهو قطرو جيڪو خشيت الاهي، خوف الاهي ۾ جا اک ۾ جا لڙڪ ڇڏي ٿو. انهي ٻنهي قطري وائڻ واري يا انهي ٻنهي قطري تي الله تبارڪ و تعاليٰ جهنم جي باهه کي حرام قرار ڇڏيو آهي. ڪيترو مهربان رب آهي. ڪيتري عجيب ڳالهه آهي جي سمندر جو رب قطري سين پيار ڪري ٿو، هڪڙي ڦڙي سين، جا هن کي پاڻي جي ڪو پئي آهي. بادل هن جي هٿ ۾، سمندر هن جي هٿ ۾، نهرون، نديون هن جي هٿ ۾، چشما هن جي هٿ ۾، برف جا اولا هن جي هٿ ۾، زمين جي تهه خاني ۾ پيل پاڻي هن جي هٿ ۾، تنهن جي باوجود. مهربان رب پنهنجي بندي تي ايتري ٻاجهه ڪري ٿو ۽ ايترو ئي قدرو پيار لڳي ٿو جي قدرو ڪرڻ ڀيرو الله تبارڪ و تعالي ان روئڻ واري جي مغفرت معافي ڪري ڇڏي ٿو. ڪيترو مهربان رب آهي. ڪيترو رحمان رب آهي جي پنهنجي بندي جي اچڻ جو انتظار آهي. بس تون اچ. تنهنجي گناهن جي معافيء جو پروانو آهي. مزيد ناطق وحي امام الانبياء جناب محمد رسول الله صلي الله عليه وسلم فرمايو، جي ڏينهن اکي مٿي الله تبارڪ و تعالي جهنم جي آگ کي حرام قرار ڏنو آهي يا جهنم جي آگ انهي ٻي اکي کي ڪين ڇهندي. انهي ۾ جا هڪڙي اها اک جنهن ميدان جنگ ۾ الله جي دين جي پاسداري ڪري نگاهه ڪئي هئي، اوجاڳو ڏٺو هئي، ٻئي اها اک جنهن اک مان خشيت الاهي جي ذريعي سان لڙڪ ويو هئي. الله تعاليٰ انهي ٻنهي اکين کي جهنم جي باهه ڪين ڇهڻ ڏيندو. ڪيترو الله مرتبو رکي ڇڏيو آهي، ڪيتري الله عظمت رکي ڇڏي آهي لڙڪ جي. جي ميدان ۾ انسان کان اهو اوجاڳو ڪري موت جو فرشتو مٿي منڊلائي پيو، ان جيتري به الله تبارڪ و تعاليٰ هڪڙي تنها ماڻهو روئندڙ کي اوتري جيتري اهميت ڏني جي انهيء آگ کي الله تبارڪ و تعاليٰ جي فضل سين آگ جهنم جي ڪين ڇهندي. الله جي رسول فرمايو، عين بڪت من خشيت الله، جيڪي، جيڪو اک الله تبارڪ و تعاليٰ جي خوف ۾ رني، الله تبارڪ و تعاليٰ ان اک کي جهنم جي باهه ۾ دور ڪري ٿو. هڪڙي مرتبه ڪائنات جي امام، امام الانبياء جناب محمد رسول الله صلي الله عليه وسلم تهجد جي نماز ۾. بار بار هي آيت پڙهيا پئي بار بار ان تعذبهم فانهم عبادک وان تغفر لهم فانک انت العزيز الحڪيم پڙهيا پئي پڙهيا پئي حتيٰ ته صبح جي بانگ اچي وئي ۽ آپ صلي الله عليه وسلم زارو قطار ان آيت پر رنا پئي يعني آپ صلي الله عليه وسلم پريڪٽيڪل ڪري ڏيکاريو جي الله جي خشيت ۾ روئڻ ڪيترو عزيز آهي. ورنه اهو معصوم عن الخطا انسان هئا. بارها بار سڄي رات هر رڪعت ۾ الله جي رسول صلي الله عليه وسلم ان آيت کي دهرايو پئي، ان تعذبهم فانهم عبادک، اي پروردگار جيڪڏهن تون چاهين ته عذاب ڏئي سگهين ٿو، عذاب ڏئين تنهنجي بندي کي، پر جيڪڏهن تون چاهين ته معافي ڪري ڇڏين. مغفرت فرمائي ڇڏي. هريرا جي تون وڏي حڪمت وارو اهين. وڏي حڪمت وارو عزيز اهين. ۽ الله تبارڪ و تعالي جيڪي ڪرڻ چاهي، الله جيڪو فيصلو ڪرڻ چاهي، فعال لما يريد، ته الله تبارڪ و تعالي جيڪي چاهي ڪري سگهي ٿو. الله کي ڪير پڇڻ وارو آهي؟ لا يسأل عما يفعل وهم يسألون. ان ذات کي ڪو پڇڻ وارو ناهي. اي انسانؤ! آنکي پڇيو ويندو جائين پورو ڪري آيا. الله جي رسول صلي الله عليه وسلم جي پياري صحابي حضرت برا بن عازب رضي الله تعالٰي عنه فرمائين ٿا جي اسين صحابه ڪرام رضوان الله عليه اجمعين جي جماعت مراد آهي. الله جي رسول صلي الله عليه وسلم ڀيرا هڪڙي ڀيرا ڪنهن جنازي ۾ مقام تي وياسين. عام خاص ويندا پيا هئا پر ڪو اهڙو نيچرل واقعو پيش اچي وڃي ته هو صحابي بيان ڪري ٿو. براء بن عازب وياسين هڪڙي ڀيرا الله جي رسول صلي الله عليه وسلم ڀيرا ڪنهن جنازي ۾ مقام تي وياسين. الله جا رسول صلي الله عليه وسلم قبر جي ڪناري مٿي ويٺا هئا. قبر جي ڪناري مٿي ويٺا هئا. مديني جي مير جي اکين ۾ جا لڙڪ جاري هئا. ايتري قدر رنا جو اهو مٽي جيڪو الله جي رسول صلي الله عليه وسلم جي قدمين هيٺ هئي اهو ڀڄي پئي لڙڪن سين. پوء الله جي رسول صلي الله عليه وسلم اعلان ڪيو، يا اخواني لمثل هذا فعدوا. اي منهنجا پيارا ساٿيو، اي منهنجا پيارا ڀائرو! هن گهر جي تياري ڪري رهيا آهيون، هن گڏي جي تياري ڪري رهيا آهيون ۽ تصور ڪيون پاڻ جنهن جي رحمت ايتري وسيع، جيڪو دنيا ۾ تمام انبيائن مان افضل انسان هئي، جيڪو آخري نبي هئي، ان کي ڪيترو خوف، ڪيتري خشيت، ڪوريڙو قبر جي کڏي ۾. صحابي فرمائي ٿو، الله جي رسول صلي الله عليه وسلم جي اکين مان لڙڪ ويا به ۽ مون ڏٺو ته الله جي رسول صلي الله عليه وسلم اڳيان جيڪو مٽي پيل اهي تر ٿي وئي. ڪيتري قدر الله جا رسول صلي الله عليه وسلم خوف زده هئا ۽ اڄ پاڻ مقامي تي هلون ٿا، قبرستان تي هلون ٿا، جنازي ۾ هون ٿا، سياسي تبصرا هئن ٿا، ٻيڙي منهن ۾ گٽڪا جي ڌم لڳي پئي هئي ٿي، تجارت جون ڳالهيون هئي، پئسي جون ڳالهيون هئي، سودي سٽي جون ڳالهيون هئي، ڪا فڪر نه ٿي هئي. جي هي ستا پيا آهين، جنهن ۾ تي ڪنوار اڀي آهي، اهي ڪالهه ئي اسان ڀيرا هئا. هر ماڻهو پڻ جو مسئلو کڻي اتي ويٺو آهي، ڪام ڪسو آرام سين. جنهن ماڻهوء کي مقام تي عبرت حاصل نٿي ٿئي، قبرستان مٿي وڃي ئي انسان کي عبرت حاصل نٿي ٿئي، يقين سمجهو جو ان ماڻهوء جو دل انڌو ٿي چڪو آهي. پنهنجا ابا، پنهنجا ڏاڏا، پنهنجون مائون، پنهنجون ڀيڻون، پنهنجا ڪٽنب، پنهنجا قبيلا، پنهنجا ڦريا، پنهنجا ڪريا، پنهنجون بستيون مڙئي ان مٽي ۾ دفن آهن. ۽ پاڻ اتي وڃي وٽس ۽ قابو ڪسي ۽ هرياڻي ۾ لڳي وڃو. ڪيتري وار آهي؟ تون ڪوري ۾ آيو هئي؟ فلاڻي ڪيترا پئسا جوڙيا آهين؟ هن هيئن سودو ڪيائين، هوء زمين ايتري ناڻي چڙهئي آهي. الله جا بندا، تو ڪنهن کي ٽائيم پيو آهي؟ تون ڪوري لاء آيو هئين؟ عبرت حاصل ڪر جي الله جو شڪر ادا ڪر جي تون ان جي ڪنڌي تي کڻي آيو آهين، جي تون ڪنڌي تي آيو هئين ته ڪو ڏينهن ايندو نه جي پاڻ ٻئي جي ڪنڌي تي چڙهي وينداسين. جتي الله جا رسول صلي الله عليه وسلم قبر کي ڏسي ايتري قدر رنا آهن، ايتري قدر رنا آهن جي صحابي بيان ڪرن ته الله جي رسول صلي الله عليه وسلم اڳيان پيل مٽي زمين تر ٿي وئي. ته پاڻ ته ڪو وستو نه آهيون ۽ پاڻ وٽ ايترو عمل ئي نه آهي جي پاڻ کي روئڻ جي ضرورت نه پئي. الله جي پياري حبيب صلي الله عليه وسلم فرمائي، جنهن دنيا ۾ پن جي اک ۾ جا لڙڪ نه وهايو، جيڪو اک دنيا ۾ نه رني، الله جي خوف ۾، دوزخ جي خوف ۾، قبر جي عذاب جي خوف ۾، جنت جي تلاش ۾، جيڪو اک دنيا ۾ نه رني، آخرت ۾ ان اک کي واجها آنسو وهڻا پوندا. مديني جي مير فرمائي، ان اهل النار يبڪون حتي لو اجريت سفن في دموعهم. جهنميء، دوزخ، ۾ ايتري قدر ته آنسو وهائيندا، ايتري قدر ته آنسو وهائيندا، جي انهي آنسوء ۾ سوفنون ڪشتيون تري وڃن. پوء الله جي رسول صلي الله عليه وسلم مزيد وضاحت ڪئي، هي آنسو پاڻيء جا نه هوندا، دموع اهي خون جا آنسو هوندا. اکين منجهان پاڻي جي جڳهه مٿي خون ايندو ۽ ان خون مٿي ڪشتيون تري وڃن، ايتري قدر هوندا. ته الله پاڪ کي وقت ڏنو آهي، زندگي ڏني آهي، مهلت ڏني آهي، تندرستي ڏني آهي، امن شانتي ڏني آهي. ڪي زندگيء ۾ ڪري هلون، ڪي زندگيء ۾ ڪمائي هلون، ڪي زندگيء ۾ کڻي هلون، جي پاڻ کي اتي نه روئڻو پئي. هي ئي قيمتي آنسو آهن. هي آنسو پنهنجو قدر وارو آهي. هن آنسو جي قدر ٿيندي. هن روئڻ جو اجر ملندو. اهو روئڻ، اهو چلائڻ، اهو چيخڻ، اهو پڪارڻ بي فائده آهي، بي مقصد هوندو. ان هر ماڻهو عذاب ۾ ملوث هوندو. گنهگار. راڙ، چيخ و پڪار پوندي پئي. اتي ڪير ڪنهن جي سڻندو؟ ته الله موقعو ڏنو آهي، زندگي ڏني آهي، تندرستي ڏني آهي، ان جو فائدو ڳڻي پاڻ هميشه نه، ڪڏهن ڪڏهن. هميشه جيڪڏهن انسان هي چيز اختيار ڪري ٿو بهتر ۽ اولا ۽ افضل آهي. جو الله اڳيان اچي ٿو نه جنهن جي اکين مان لڙڪ اڙيا هجي. بائي چانس پاڻ کي اهڙا پاڻ ڏاڍا ٿي ويا آهيون جي پنهنجون اکيون وهي لاء تيار نه آهيون ته ڪڏهن ڪڏهن قبر کي انڌيري کڻي اچو دماغ ۾. آخرت جي منظر کي اڳيان کڻي اچو. دنيا مان ويندل انسان جي چهري کي اڳيان کڻي اچو. ڪنهن جنازي کي اڳيان کڻي اچو. اهو اميج پنهنجي اکين اڳيان رکو. اهو منظر پنهنجي اکين اڳيان رکو. ڪعبي جي رب جي قسم ڪيتري مضبوط اک هئي نه. انسان جي اکين ۾ جا لڙڪ جاري ٿي ويندا. انڌيري ڪوٺڙيء ۾، بغير پکي، بغير بلب، بغير لائيٽ جي، بغير ٻاريء جي، بغير وائسري جي، هڪڙي قبر جي ڪوٺڙيء ۾ پاڻ کي پوريو ويندو. ايترو تصور ڪيو نه ته پنهنجي اک مان پاڻي اڙي اچي. الله تبارڪ و تعاليٰ وٽ دعا گو آهيان، رب تعاليٰ پاڻ کي سچا پڪا مؤمن مسلمان بڻائي. الله تبارڪ و تعاليٰ پنهنجي خوف ۾ پاڻ کي لڙڪ وهائڻ جي توفيق عطا فرمائي. عرش عظيم جو رب جيڪي احباب اهل توحيد دنيا مان رخصت ٿي ويا الله مڙني جي مغفرت فرمائي. الله تبارڪ و تعاليٰ انهي کي ڪروٽ ڪروٽ آرام نصيب فرمائي. جيڪي بيمار آهن مڙني کي شفاء ڪامل عاجله نصيب فرمائي. رب العالمين جيسين پاڻ کي جياري مذهب اسلام تي قائم ۽ دائم رکي. پنهنجو خاتمو ڪر ته ايمان بالخير مٿي ڪري وما توفيقي الا بالله. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا.